دروت و پرمہریں سلام منی مڑاداریں چاروک و گوشداروکاں، من شمئے کستر صابر رحیم۔ بازیں مدت ءَ پد ما ویڈیو ءَ اپلوڈ کنگ ءَ آں۔ اے ویڈیو ءِ تہا من شمارا یک انچیں اپلیکیشنے ءِ بابت ءَ سرپدی دیاں کہ ہرچ بھی پوسٹرے ءِ سرا لوگو ءَ لگتا، اگاں شما وہ لوگو ءَ دیر کنگ لوٹتاں، با آسانی آئی ءِ لوگو ءَ دیر کنتاں، وتی لوگو ءَ لگینت کنتاں۔ اے اپلیکیشن ءِ بابت ءَ تو شمارا سرپدی دیاں، بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیت، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ درست ءَ چہ پیسر شمارا اپلیکیشنے لوٹیت، آ اپلیکیشن شمارا پلے اسٹور ءِ تہا و دست کپیت، بلے پلے اسٹور ءِ تہا آئی پہ زر ڈاؤنلوڈ بیت، مپتا ڈاؤنلوڈ نہ بیت۔ من شمارا پیش دارینانی۔ پلے اسٹور ءِ تہا رواں، ادا سرچ کناں ری ٹچ، انچو کہ شما گندگے ادا ما لکھتا ری ٹچ۔ اے اپلیکیشن ءِ نام ری ٹچ۔ وہدے کہ شما لکھت، ایشی ءَ چہ رند شما سرچ کو، سرچ کنگا چہ رند شمئے دیما بازیں اپلیکیشن کاینت، بلے ہما اپلیکیشن کہ من شمارا گوشگیاں، آ اپلیکیشن اشے ری ٹچ، ری ٹچ۔ ایشی ءِ سرا کلک کنتاں، اے شمارا گوشگے 790 روپے اے اپلیکیشن ءَ شما گریتاں، نی ڈاؤنلوڈ کنتاں۔ بلے من شمارا اے اپلیکیشن ءَ مپتا سرپد کناں کہ چے پیم ڈاؤنلوڈ بیتے۔ او اے ما ساری ءَ رواں اے اپلیکیشن ءَ وتی کرا انسٹال کناں۔ ما رواں وتی گیلری ءِ تہا، انسٹال فائل، ری ٹچ، سیٹنگ، الاؤ۔ مئے کرا وہدے کہ ایشی انسٹال بیتے، ایشی ءَ چہ رند ما شمارا سرپد کناں کہ اے چے پیم استعمال بیتے، چے پیم ایشی ءِ تہا شما وتی لوگو ءَ دیر کنتاں و درستی چیزاناں۔ انچو کہ منی کرا اے انسٹال بیت، انسٹال بئیگا چہ رند من شمارا پیش دارنانی۔ اشے ایشی ءِ لوگو، اشے ری ٹچ ءِ لوگو اشے۔ انی من رواں پلے اسٹور ءِ تہا ہم شمارا پیش دارنانی۔ پہلا مارا گوشگے آ کہ ایشی ءَ پہ زر بگرتاں، نی ڈاؤنلوڈ بکنتاں۔ انی من رواں پلے اسٹور ءِ تہا، پدا ما ادا لکھاں ری ٹچ، او ادا اے اپلیکیشن ءَ شما پہلا دیست کہ ادا 790 روپیہ لوٹگیا۔ انی ما ایشی ءَ پچ کناں، ادا چہ مارا گوشگے کہ اے ساری ءَ چہ ڈاؤنلوڈ شمئے موبائل ءِ تہا۔ او اے اپلیکیشن ءَ من شمارا واٹس ایپ ءَ سینڈ کناں، بلے شما مارا انسٹاگرام ءَ فالو بکنیتاں او انسٹاگرام ءَ میسج بکنیتاں اگاں شمارا اے اپلیکیشن لوٹیتے۔ او اے اپلیکیشن ءِ تہا شما کار چے پیم کنیتاں؟ بیایت ما اپلیکیشن ءِ جندا پچ کناں۔ وہدے کہ اے اپلیکیشن ما پچ کو، ادا چہ مارا گوشگے کہ گیٹ اسٹارٹ ءِ سرا کلک بکن، چونکہ جالا گندگے کہ گیٹ اسٹارٹ ءِ شنزے نو رنگ ءِ پٹی بنتا، ما ایشی ءِ سرا کلک کناں۔ ادا چہ ما کنانی الاؤ۔ الاؤ کنگا چہ رند یک اے ڈولے پیج پچ بیتے، بالکل سادہ پیج۔ ادا جالا لکھتا اوپن گیلری اور بچا یک چو گولے نشانے داتا۔ ہمے بچے گولے نشان ءِ سرا وہدے کہ شما کلک کنیتا، شما جندے گیلری پچ بیتے۔ ادا چہ شما رویتا برزا سئے ٹکے سرا، ادا چہ کلک کنیتا سئے ٹکا، ادا امیج ءِ سرا کلک کنیتا۔ ہرچ فولڈر ءِ توکا شمئے کور ایرے یا تو پوسٹر ایرے یا تو فوٹو ایرے، ہمائی، ہما فولڈر ءَ شما کلک بکنیتا۔ انچو کہ منی کرا واٹس ایپ امیج ءِ تہا فوٹو ایراں، واٹس ایپ ڈاکومنٹس ءِ تہا۔ واٹس ایپ ڈاکومنٹس ءَ ما کلک کناں، کلک کنگا چہ رند شما گندگے کہ ادا منی کرا پوسٹر پچ بیت۔ اے پوسٹر پروسیسنگ بیت برزا چہ۔ اے پوسٹر وہدے کہ منی کرا پچ بیت، نی ادا شما گندگے کہ لوگو لگتا وشملے۔ یک لوگوے اشے و یک لوگوے ادا شما گندگے اشے۔ مارا اے دوئیں لوگو دیر کنگی آں و بالکل آسانیں طریقے ءَ چہ اے لوگو دیر کاینت۔ ما اے زوم کو، زوم ہمینچو کنیتی زیادہ بہتر ہے، چیا کہ دگہ نیمگا شمئے دست نہ لگیتے۔ زوم کنگا چہ رند ادا شما گندگا کہ لکھتا آبجیکٹس، آبجیکٹس ءِ سرا کلک کنیتا۔ کلک کنگا چہ رند ہمے لوگو کہ شمارا ظاہر پیداکے، اے لوگو ءَ بزیرتاں، پورا مارک بکنیتاں۔ شما گندگا کہ ما مارکی کنگے آں۔ اے لوگو دیر کائے گئے، بلے ما مارکا کمو زیراں مزن کناں۔ نی پورے لوگو ءَ زیراں ادا چہ مارک کناں۔ دگہ ہچ بھی نہ کنگی، ما مارک کتوں، نی دستا ادا چہ دیر کناں، اے لوگو بیتے گار۔ بالکل اے لوگو ءِ جند بیت گار۔ ہچ خبر نہ کپگے کہ ادا لوگوے بیتا۔ انچو کہ من پدا زوم ان کنانی، زوم آؤٹ کنانی، شما گندگا کہ ادا لوگو ہچ نہ لگتا۔ انچو ہمے حسابا اے لوگو ہم من مارک کناں۔ فقط لوگو مارا زیرگی اے، مارک کنگی اے۔ ایشی ما لوگو مارک کتو، نی ادا چہ ما السی دیاں۔ اے لوگو ءِ نام و نشان چہ ادا گار بیت۔ شما گندگئے۔ ہمے حسابا شما چارگئے کہ کسی عکس ما زرتا، بلے آ عکس ردیا چہ لگتا پوسٹر ءِ تہا۔ من ہما عکسا کور کنگ لوٹاں پوسٹر ءِ سرا چہ۔ ادا چہ ما کلک کو، ببخشت، ادا چہ ما کلک کو اے عکس ءِ سرا، چوش کو، پورے عکس ما کتو مارک، نی ما اشی دستا یلس دیاں۔ او اے پورے عکس مئے پوسٹر ءِ سرا چہ گار بیتے۔ گندگئے کہ کمو اگاں پش کپیتے پدا مارک بکنیتی۔ بالکل اے عکس ءِ جند بیت گار۔ ہمے حسابا اگاں نبشتانکے بیت یا تو عکسے بیت یا تو شمئے لوگوے بیت، ہر چیزے بیت، بالکل آسانی ءِ سرا اشی ءَ دیر بکنے تا۔ آئی ءَ چہ رند شما ادا برزا آپشن داتا تیرے نشانی، ہمے تیرے نشان ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند شمارا جست کنتے save as copy, modify, original, یعنی کہ موڈیفائی ءَ زیرگ لوٹتاں، اوریجنل ءَ زیرگ لوٹتاں۔ مارا اوریجنل نہ زیرگی، اوپن ان یا تو copy to clip board, copy to clip board, بلے مارا سیو ایز کاپی کنگی اے۔ سیو ایز کاپی ءِ سرا کلک کو، نی من رواں وتی گیلری ءِ تہا ہمے عکس ءَ چاراں۔ من گیلری ءَ وتی پچ کناں۔ او ہمے عکس ءَ چاراں کہ مئے کرا سیو بیتا یا اناں۔ شما گندگئے کہ اے عکسے، من ایشی گیلری ءَ چہ پچ کناں، شمارا پیش داراں۔ اے عکس مئے کرا سیو بیتا۔ بہاڑ اسلم ءِ اے پوسٹر ءِ لوگو ما دیر کتی و ادا نی ہرچ وڑے شما لوگو ءَ وتی جندے لوگو ءَ لگینت کنیتاں و دگہ لوگو ءَ لگینت کنیتاں۔ و اے اپلیکیشن اگاں شمارا لازم ایں، اے اپلیکیشن ءَ من شمارا واٹس اپ ءَ سینڈ کناں، بلے باید ایں شما منا انسٹاگرام ءَ، سید لبزانکی کاروان ءِ انسٹاگرام ءَ فالو بکنیتاں و منا میسج ہم بکنیتاں، ہمودا چہ من سرپد بیاں کہ شمارا اے اپلیکیشن لازم ایں۔ مپتا شمارا اے اپلیکیشن ءَ من سینڈ کناں گوں۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس و سبسکرائب کنگا بے حال مبئے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ و انشاءاللہ دیمترا من شمارا گیشتریں سرپدی ءِ واسطہ پٹ و پول کنگے آں، ریسرچ کنگے آں، گیشا چہ گیش شمارا سرپدی بدیاں و گیشا چہ گیش اپلیکیشن ءِ بابت ءَ من ریسرچ کنگے آں و انشاءاللہ دیمترا شمارا گیشتریں چیزان ءِ بابت ءَ سرپدی دیاں۔ اللہ ءِ میارے۔